Chapitre 3. La disparition de Zineb. Ces deux jours et demi de repos passèrent très vite. Le vendredi après déjeuner, je me retrouvais à l'école, hurlant les versets coraniques. الآيات القرآنية اسكندون لي مون سور ما بلانشيت اسكندون بمعنى مجودا الكلمات التي هي مكتوبة فوق لوحي اكو دو بوان بلكمات علاش حيتاش الدراري كيدافعوا بيناتهم شي كيضرب شي باسكو في المسيد سي اون سال كي اتروات ضيقة وفيها بزاف ديال يعني ديال لي زيليف اون ميش دو شوفو اورني لو كوتي دروا دو ما تيت لا ميش دو شوفو هي خصلت وخصلت الشعر كانت تزين الجانب الأيمن من رأسي يعني on comprend que c'était un ami يعني un élève juste à côté اللي كان جالس حداه elle tournoyait aux quatre vents يعني كانت تدور في جميع الاتجاهات aux quatre vents pendant que j'apprenais frénétiquement ma leçon يعني كنت احفظ درسي بانفعال frénétiquement mes doigts me faisait mal à force de cogner sur ma planchette. يعني أصابع ديالي كانت تشعرني يعني بالألم à force de cogner يعني كان قنضرب في اللوحة علاش؟ باسكو ملي كيكونوا كيقراو كيكونوا شادين اللوحة فحال هكا وعني كيبقاو يديروا هذا الموفمون هذا وهما كيعرضوا وهما كيقراو يعني à force de cogner كتبقى تشاد اللوحة فحال هكا ديها وتجيبها كضرك في صباعك حيت اللوحة خشبية. Chaque élève se livrait à ce jeu avec passion. يعني بشغف لو ميتر سومنولي كان المعلم يغفو سا لونغ باغيت على ما لو بروي لي كو ريبيتي سور لي بلانش مينيفري يعني الصداع ودوك الضربات فوق الالواح كانت تسكروني يعني كدوخني جافي شو او جو يعني خدين مي طومب بوردوني لي طومب شرحناهم في شابيتر 2 هما الصدغ يعني صدغاي هما الجوانب ديال الراس هاد البلاصه بالضبط بوردوني يعني كانت تئز او يئزان كيصدعوني كيضروني اون طاش دو سولي دان جون انيميك يعني جون انيميك يعني اصفر باهت اونكور تريني اونكور سور لو مور دون فاس يعني كانت مازال يعني باقا في يعني في الجدار اللي في قبلتنا سولا فو دير كو يعني الشمس باقا ضاربه لو ميتر سو ريفيا ديستريبيا كيلكو كو دو باغيت اي سو روندورمي باردون يعني كي ملي كي كثر الصداع يعني الفقيه كي فاق على غفله يل ديستريبيا ديكو كيضرب اللي جات فيه الدقه ورجع ينعس La tache de soleil diminuait, يعني بقعت الشمس تضاءلت. Les cris des enfants s'étaient transformés en torrents, en cataractes, en bruit de rafale. Alors, maintenant, je vais vous montrer. Alors, bruit de rafale, comme vous voyez dans la photo, c'est عاصفة ريح. يعني هذاك هذا واحد يعني واحد السرعه باش كتمشي يعني الريح واحد السرعه يعني جد فائقه وهذا عاصفه الريح كتكون يعني عندها واحد لو طون كي تري كور كتجي في واحد الوقيته يعني كتجي واحد العاصفه واحد لو طون تري كور كتزيد في واحد السرعه بزاف بيان دابا غادي نتوقفوا كاين عندنا هنا اون فيغور دو ستيل كما كتشوفوا اللي هي اون غراداسيون علاش عندي لي كري دي زونفون سيتي ترانسفورمي تحول يعني صياح او صراخ الاطفال الى طورون بمعنى سيل طورون هو السيل او جريان يعني المياه اون كاتاراكت شلال يعني اكثر سرعه اون بروي دو رافال الى صوت عصف ريح بمعنى هنا لو موفمون il est en train d'augmenter غادي وكيطلع مفهوم يعني كاين طورون جريان المياه او سيل المياه كاتاراكت
اللي هو شلال رافال اللي هو عاصفة ريح بمعنى on a ici une gradation croissante ou bien une gradation ascendante. Bon, voilà. La tache de soleil est disparue. Le maître ouvrit les yeux. Béa, distingua au milieu de toutes ses voix celui qui déformait une phrase. Qui mis kan qui harf déformait, yani yuharifu, yani jumlatan, une phrase vénérée, yani aya karima. بالضبط. Rectifier le mot, quand il صحح الكلمة, défectueux, يعني الكلمة الخاطئة, et chercha une position confortable, يعني كيقلب على شي position, يعني اللي مريحة, pour reprendre son sens. يعني ليعيد يعني قيلولته, يعني يرجع باش يتكى. Mais il remarqua que le soleil avait disparu. بمعنى c'est le coucher du soleil, يعني غروب الشمس. Il se frotta les yeux, son visage s'éclaira et la baguette nous fit signe de nous rapprocher. يعني هز العصا ديالو ودار لو سين باش نتلامد يقربوا عنده. Le bruit cessa brusquement. Installés tous contre l'estrade du fqih, يعني كنا قبلت يعني المنبر ديال الفقيه, l'estrade, nous chantâmes la première sourate du Coran. Rattanna sourate l'oula ديال يعني القران. Les plus petits comme les plus grands la connaissaient. Nous ne quittons jamais l'école le soir sans la chanter. مرنا زعما ما كان يعني ما كان نغادروا المسجد بلا ما يعني رتلوها لا شونتي سيرا ماشي زعما غنغنيوها لا غادي رتلوها او نجودوها. Le vendredi nous la faisions suivre de quelques vers de Bnou Ashir, ayat Bnou Ashir, consacré au rituel des ablutions. يعني كتكون مع الطقوس ديال الوضوء et d'une ou de prières pour implorer la miséricorde de Dieu. بمعنى واحد صلاة علاش بعض الركعات علاش لمناشدة رحمة الخالق. En faveur de nos parents les salihis, يعني أبائنا, et nos maîtres morts et vivants, يعني أوليائنا, يعني الأحياء والأموات. Nous étions heureux qu'on commençait ces litanies. هذه الابتهالات. كنا يعني سعداء. احنا غنعرفوا علاش. C'est une forme d'ironie. Et signifie la fin de nos souffrances, le retour à la maison. Alors, ملي كيبداو هاد الابتهالات وهاد الدعاءات, هاد الادعية, pardon, كانوا كيفرحوا. ماشي كيفرحوا باش زعما يديروا الدعاء. لا. بالنسبة لهم نهاية المعاناة. Retour à la maison, la course dans les ruelles, voilà, jrif l'azeqa, l'mubellala, humide. Enfin, le maître nous libéra par un par un. Avant de partir, nous nous dirigeons vers l'estrade pour le saluer une fois et lui baiser la main. قبل ما كنخرجوا كنمشيو كنتصافوا قدام يعني المنبر ديال الفقيه باش نبوسوا ليه يديه عاد نمشيو. Voilà, c'était les rites ou bien les rituels de l'époque. فاش كان المعلم والاستاذ عنده قيمه ديك الساعه كيبوسوا ليه يديه دابا راه ولا تيضربوا كاع ولا تيقول ليه تهلا الاستاذ كيزيد في حالاته. اه ماشي مشكل. Chacun prit ses babouches de dessus une étagère, يعني فوق الرف, placée à l'entrée de la salle d'école et s'en alla. Il faisait déjà sombre. Quand j'arrivais à la maison, en attendant le retour de mon père, je mangeais un morceau de pain sec, yani khobz hafi, pain sec, voilà, khobz harfi. Sortis ma boîte à merveilles et me plongeais dans la contemplation de mes richesses. Yani ramartu fi ta'ammul, la contemplation, ta'ammul, ta'ammuli sarawati, huma les objets de Sidi Mohammed. Le cabochon de verre me fascinait toujours. يعني
يعني الألماسة ديال الزجاج كابوشون دو فير كان يفتنوني اللي عطاتو رحمة je ne cessais de le toucher de le regarder par transparence de le serrer يعني أضمه avec tendresse بحنان contre ma joue ma mère alluma une énorme bougie fichée dans un chandelier de cuivre شعلات واحد الشمعة كبيرة في شيء يعني اللي موضوعة في شمعدان لو شاندلي دو كويفر هو الشمعدان كما كتشوفوا في الصورة فوالا كانوا كيستعملوه الناس شحال هادي وباقي كيتحط دابا في بعض المناسبات فوالا من النحاس شمعدان نحاسي سو سوار لا شومبر دو فاطمة بزيوية بغيي دان اكلا اناكوتومي هاد الليلة هادي بالضبط كانت يعني الغرفة ديال فاطمة بزيوية كانت يعني في واحد اللمعان تلمع بواحد يعني بواحد ليكلا بواحد البريق غير معتاد إينا كوتومي ما مير سون أبيرسو يعني أمي لاحظت هذا الشيء سون كيتي سا بلاس إل انتربولا نوتخ فوازين يعني بلا ما تحرك نادت على جارتنا احنا نعرفوا علاش فاطمة تو سيليبر ان مارياج هل تقيمين عرسا Pourquoi fais-tu brûler plusieurs bougies ? Que dis-tu ? Une lampe ? Attends, j'arrive. Ma mère se leva, se dirigea vers la pièce d'en face, je la suivis. Yani, Lala Zoubida, mchat, and Fatma Bziouye, bcharf. Sebeb diala dak ddo, mninji. Oh, merveille ! Merveille, yalla rawa. Au centre du mur, une lampe à pétrole. Yani, fi wasat. الحائط اون لامبا بيترول اللي هي قنديلو زيت ماشي قنديل ديال بيترول كما كتشوفوا يعني في الصوره عندكم فوالا ايتي اكروشي اون فلام بلونش اي بيزيبل دونسي امبيرسيبتيبلمون دون ان فير ان فورم دو كلارينيت فوالا قريت الجمله كامل باش نشرحها بالتفصيل الوغ عندي هنا اون فلام بلونش شعله بيضاء لا فلام شعلة مثلا ديال الشمعة كتكون هذيك الشعلة شاعلة هي لا فلام الوغ بلونش بيضاء اي بيزيبل يعني بيزيبل مسالمة دونسي كانت ترقص بشكل خفيف او خافت دون ان فيغ اون فورم دو كلارينيت مزيان الوغ كما كتشوفوا في الصورة شنو هي لا كلارينيت هي اليراع باللغة العربية سي اون نوع من يعني من المزمار فحال تقريبا فحال المزمار غير هو مطور هاد سميتو هاد لا كلارينيت هاد لو فير باردون كما كيبان لكم في الصوره فوالا لو فير اون فورم دو كلارينيت كيشبه لهاد الكلارينيت هادي يعني طويل فوالا بحال لا كلارينيت مزيان الا رجعتو للصوره كما كتشوفوا يعني لا لومبا بيترول هذاك الزجاج ديالها راه هو اللي كتشوفوا دابا عندي في الصوره دير فحال الكلارينيت فاهمين ياك تري بيان وضحت لكم دابا الصوره مزيان الوغ دابا غنمشيو لا فيغور دو سين اللي عندنا هنايا الوغ كما كتشوفوا اون فلام بلونش اي بيزيبل دونسي امبيرسيبتيبلمون دون ان فير كوم اون فورم دو كلارينيت بمعنى هاد الشعله كانت ترقص الوغ واش الشعله الوغ نورمالمون لا دونس اي تون يعني c'est un acquis يعني واحد المكتسب اللي هو الى انيرون على الانسان يعني الانسان او بيان كلكوز انيمو اللي ممكن يعني يشطحوا يقدروا il peuvent danser ولكن هنا شنو درنا اون اليغي لا كاليتي دو لتر هومان ا ان اوبجي او بيان ا اون شوز دو لا ناتور مفهوم إذا هنا أسندت صفة العاقل لغير العاقل سي اون بيرسونيفيكاسيون باسكو لا فلام نو دونس با نورمال تري بيان اون غلاس بلاسي ديغيير انتنسيفي لا لوميير واحد الدجاجة كانت اللور يعني مرايا باردون كانت مورا يعني قنديل الزيت لا لومبا بيترول كانت تزيد من شدة الضوء شي علاش كتبان الغرفة مضوية بزاف Nous étions, ma mère et moi,
Complètement ébloui. Kunna munbahirin jidda. Ma mère dit enfin, ta lampe éclaire bien, mais n'y a-t-il pas de danger d'explosion? Laysa hunaka khatar infijar, des risques d'incendie? On dit aussi que le pétrole sont très mauvais. Yqulu b'an az-zayt ra'iha diyalo kariha. Bziwiya risqa répondit timidement, bien risqa timidement, yani ajabat bi khajal. Je ne crois pas qu'il y ait de danger. Plusieurs personnes du quartier se servent maintenant de ces lampes. Yani bzaf n-nas al-hayy shirinou. Elles en paraissent très satisfaites. يبدونا جد رادين يعني على هذا المنتوج. Vous devriez en acheter une. La lampe paraît plus accueillante et plus gaie. يبدو قنديل الزيت أكثر يعني بهجة وسرورا وحرارة. Oui, répondit ma mère en allongeant les lèvres. ممددة شفتيها. Une lampe, certes, éclaire mieux qu'une bougie, mais elle est moins jolie qu'un chandelier de cuivre. Mais il y a une lampe, oui, quand il y a une lampe qui est bien, mais elle est la plus belle que la lampe de la chambre d'âme, la nuhasi. Sa curiosité tomba, ikhtafa fudulha. Elle me prit, c'est l'aile Zoubida, elle me prit la main, me ramena chez nous, elle me dit, plus rien jusqu'à l'arrivée de papa. Elle prépara le dîner comme à l'ordinaire, disposa la petite table ronde, وضعت المائدة المستديرة, rassembla à portée de sa main les accessoires pour le thé. يعني أحضرت لوازم الشاي. Lorsque mon père franchit le seuil de la chambre, لما يعني عبر أبي عتبة يعني الغرفة, je me précipitai pour l'accueillir. صارعت لاستقباله. Sa face devint rayonnante. يعني أصبح وجهه مشرقا. Il se baissa, me saisit sous les aisselles هما الإبطين. يعني شدو وهزو تحت من البطان ديالو. Et me souleva à la hauteur de son visage. يعني هزو على ارتفاع وجهه. Il devint lourd, c'est infidèle. C'est bientôt un homme. هنا سي معلم عبد السلام qui parle. يعني تقاليتي يعني الخائن ولا فحال مثلا بالدارجه غنقولوا مثلا تقاليتي الدحش مثلا يعني بوغ سي جوست بوغ غير نو لوي ديش جو سوري ان هوم كون جوري اون بيل بارب يعني غنولي راجل ملي تكون عندي واحد اللحيه جميله على سيزون دي باستيك في موسم البطيخ ندلح بالدارجه جي مي فروتي لي جو افيك لوغ جو يعني بقيت كنحك يعني الخدين ديالي بالعصير ديال لو جو ديال الدلاح اوكان بوال نو مي بوس حتى شي زغبه ما نات ايسي انكور لا سيزون بروشين مي دي مون بير بل ما تسام كيقول لي عاود جرب حظك بوتيتر او بيان اوبتيندرا تو كيلكو ريزولتا tu auras alors une belle barbe noire. Toi, papa, tu as deux poils blancs à ta barbe. Je vois que tu vis. يعني كيبانوا لي عندك جوج زغبات يعني بيضين. يعني ألاحظ أنك أصبحت تشيخ. Tu vis. Non, me dit mon père. Non, c'est une simple envie. يعني هذا مجرد حسد. Il vaut mieux avoir une goutte de lait dans ses poils de barbe. يعني من الأحسن تكون عندك واحد النقطة ديال الحليب بمعنى الشيب. Qu'une figue ou une grappe de raisin. Alors, qu'une figue ou une grappe de raisin au bout du nez. يعني من الأحسن يكون عندك يعني شوية ديال الشيب على أنه يكون عندك يعني كرموسة تينة أو عنقود عنب فوق من يعني نيفك. هذا قلتي مثلا تكون فيك شي تولالة ولا شي حبة كبيرة ولا شي اللي بغيت يقصد. Cette remarque provoqua chez moi de grands éclats de rire. يعني هذه الملاحظة يعني أثرت عندي موجة أصابتني بموجة من الضحك يعني ضحكات.
Le dîner était délicieux, un mets que je préférais en tout. يعني وجبة كنت أحبها كثيرا. Un mets يعني وجبة. Des pieds de mouton au pois chiche. يعني أرجل الخروف بالحمص. تريجة ديالنا الكرعين بالحمص. Nous mangeons copieusement à quel nom de wafra. La table débarrassée. Ma mère nous servit du thé à la menthe et parla des menus événements de la journée. On a fait un thé et on a parlé de l'événement de la journée. Mon père sirotait son thé et répondait rarement. Quand il y a un thé, il y a un thé. يعني ويجيبو يعني نادرا ما يجيب يرتشف هي هذيك الحركه اللي كنديروا كنبغيو كاملين نشربوا اتاي هي هذه بالضبط هذه هي سيغوتي هي هذه باللغه العربيه هي يرتشف لا لوميير بيسا اون سكوند يعني خفت الضوء قليلا ما مير موشا لا بوجي افيك اون بير دو سيزو رويي موشا يعني مشات يعني باش طفي لا بوجي طفي يعني الشمعة افيك اون بير دو سيزو يعني بواحد المقص يعني صادع غوي هي صادع مصدي اي لون بروفيتا بور ديكلاري كو لي بوجي دوفوني دو مواندر كاليتي لاحظوا اش غدير هنا لالا زبيدة اي لي كوميم اي لي يعني ابيل يعني ذكية استغلت الفرصة أن الشمع يعني قلل الضوء ديالو وغتقول هنا يا المعلم عبد السلام أن الشمع ولات الجودة ديالو ضعيفة بزاف علاش باش ندخل عند ندخل لي واحد الدخلة حنا غنعرفو علاش كيلون فالي اون تو لي 3 جوغ كل 3 ايام خاصك وحدة اي كو لا بيس باريسي لوغوبر تبدو الغرفة مغمة يعني كئيبة سي فو فولي lugubre, avec toutes ces ombres qui s'amassaient dans les angles. Et tous ces dhalal qui se sont dans les zawaya. Pourquoi est-ce que le chemin va se dérouler beaucoup? Il va se dérouler dans une place moyenne, et dans les joueurs, il n'y a pas de dérouler. Tous les gens bien s'éclairer au pétrole. Il y a des gens qui sont bien sur eux, qui dérouler. يعني بالزيت بغات تعني لي انه قنديل الزيت ديتيل بور كونكلور سي بروبو ليسي مون بير دون اون انديفيرونس توتال يعني هذه العبارات تركت ابي في لا مبالاه يعني شامله او عامه يعني لا ديفيرونس هي لا مبالاه يعني الوالد يعني ما تسوقش ميز يو بري دو كوريوزيتي لمعت عيني من من الفضول J'attendais son verdict. Kuntu, yani antadiru qarara, le verdict. J'admirais intérieurement l'habileté de ma mère, maharat ummi, kifash yani khchat li yani yani kifash glissat li yani hadik el talab diala anna bghat el qindil dial el zayt. Je fus déçu. Sans commentaire. Je fus déçu kuntu musta'an. Sans commentaire, bidon et tchalek, mon père se prépara pour dormir. Je gagnai mon lit, je rêvais cette nuit d'une belle flamme blanche, que je réussis à tenir prisonnière dans mon cabochon de verre taillé en diamant. Le cabochon de verre l'Inde. Le lendemain, à mon retour du msid pour le déjeuner, je sautais de joie. Je sautais de joie et de surprise lorsque je découvris, accroché au mur de notre chambre, bien au centre, une lampe à pétrole identique à celle de notre voisine. قنديل الزيت محطوط في الوسط ديال الغرفة معلق في الوسط ديال الجدار ديال الحائط ديال الغرفة وشبيه يعني ايدونتيك شبيه بهذاك اللي عند يعني لافوازين اللي هي فاطمة الزويه
Cela veut dire que le Mu'allim Abd Salam a consenti à la demande de sa femme. علاش عارفه عارفه غتبقى مصدع عليه راسو كل مره غادي دير لي شي حيله وهذا ينصص قال اللهم نشريو نهني راسي لو ماتان ادريس لو تينيو ادريس الفضل يعني القراع اون فينون شيرشي لو كوفان بور لي بروفيزيون جا باش ياخذ القفه ديال يعني ديال التقضيه لا في طوندو ا ما مير يعني عطاه مع التقضيه عطاه للزبيده قندي الزيت Il avait fait en plate, une ichara, ziyadatan ala dhalik, en outre, d'une bouteille de pétrole, yani, hada, yani qara'a dial zayt, qinina zayt, bach tkhwif, yani f qindil, c'est le consommable. Et d'un entonnoir, l'entonnoir, ou le qim, douaz, kima katchouvou f soura, ou douaz. La chouafa, qu'on appelait Tante Kenza, monte à admirer notre nouvelle acquisition. Nous souhaita toutes sortes de prospérité. Ma mère rayonnait de bonheur. Il devait trouver la vie digne d'être vécue. يعني تلقى أن الحياة تستحق العيش. Et le monde peuplé d'êtres d'une infinie bonté. يعني والعالم يعج ب يعني كائنات بطيبوبة يعني لا تنتهي. Elle chantonnait, كانت تدندن, gourmandait avec tendresse, توبخ بحنان, un chat efflonqué, يعني قطا نحيفا, étranger à la maison. يعني غريب على البيت غير pour un rien يعني تضحك بدون سبب chez ma mère de telle joie était souvent très proche des larmes يعني لدى امي هذا النوع من الفرح كان قريبا من الدموع يعني كيجيب لها البكيه l'occasion ne tarda pas ce jour-là à se présenter elle put comme elle le disait soulager son cœur يعني تشفي غالي لها يعني تحت لها الفرصة أنها تشفي الغليل ديالها والغليل ديال الحساد زعما رحمة لا فام دو فابريكون دو شارو كي ايتي سورتي سو ماتان اكومباني دو سا في زينب دون لانتونسيون دو سو روندر او كارتي كالكليين يعني بنية الذهاب الى حي كالكليين بوغ اسيستي ا ان باتيم يعني لتحضر عقيقة يعني اسبوع revint tout en pleurs. Il se mit à se lamenter depuis l'entrée de la maison. À s'administrer des claques sonores sur les joues. Malheur, malheur à moi. Je suis la plus misérable des mères. Al-akta ta'asa bayna al-ummahat. Hadi rahma katahdar. Je ne pourrai jamais survivre à cette douleur. Personne ne pourra soulager ma peine. La ahad yumkinuhu an yukhaffifa alami. Les questions fusées de toutes les fenêtres. In hamarat al-as'ila min kulli an-nawafid. Les femmes avaient interrompu leurs besoins. Awqafat, yani anisa, yani mahamahoun. Elle l'a supplié de les mettre au courant, yani bach tqoul lihom chnou tari, de la nature de cette catastrophe. Yani sabab hadhihi aw tabi'at hadhihi al-ma'sat aw hadhihi al-karitha qui l'avait frappé. Ma mère oublia que Rahma n'était qu'une pouilleuse. يعني مجرد مقمله une mendiante d'entre les mendiantes يعني للزبيده نسات بانها كانت كتعاير فيها وتقول لها سيري المقمله سيري يعني المسخه الى اخره او طلابه tout ému يعني متاثره elle se précipita au premier étage en criant يعني طلعت للطابق الاول وهي يعني كتغوت
Ma sœur, ma pauvre sœur, que t'est-il arrivé? Nous pouvons peut-être te venir en aide. Cesse de pleurer. Tu ne déchires le cœur. Alors ici, on a une figure de style. Léa, une hyperbole. Pourquoi? Parce que alors on ne peut pas déchirer le cœur, mais que je donne mzqo la ki hna kiabrou ala el huzn dialhom el amiq. Toutes les femmes entourèrent Rahma, la malheureuse. Elle réussit enfin à la renseigner, tamakanat min ikhbarihim. Hna ghanarfou chnou. Zainab avait disparu, perdue dans la foule. Yani اختفت داخل الحشد. Sa mère avait essayé de la retrouver dans la petite rue, dans les petites rues latérales. يعني في الأزقة الجانبية. Zainab s'était volatilisé, يعني اختفت. Le sol l'avait englouti. يعني ابتلعتها الأرض. Et s'il n'en restait pas la moindre trace. مبقى لها لم يبقى لها أثر. La nouvelle de cette disparition se propagea instantanément dans le quartier. يعني خبر انتشر خبر يعني اختفاء زينب على الفور instantanément. Des femmes inconnues traversèrent les terrasses, يعني النساء مجهولات ما كيعرفوهمش, traversèrent la terrasse, يعني نقزوا السطح, pour venir prendre part à la douleur de Rahma. يعني باش جاوا باش تقاسموا مع رحمة يعني الألام والمعاناة ديالها. Elle exhortait à la patience, بمعنى يحثثنها على الصبر, في حالك باش يصبروها. Tout le monde se mit à pleurer bruyamment, يعني الكل بدأ يعني يبكي بصوت مرتفع أو بصخب. Chacune des assistantes gémissait, كانت تنتحب, se lamentait, se rappeler les moments particulièrement pénibles de sa vie. Had, يعني les assistantes بمعنى هنا يعني الشركات اللي معاه زعما. يعني اللي كي اسيستيو معاه بمعنى اللي كيبكي وحده. كيتفكروا يعني الاوقات الصعبه اللي دوزوها في حياتهم فوالا كيخلطوا شي مع شي وبداو تباكاو الى اخره. S'attendrissait sur son propos, son propre sort. Stro ala dik s'attendrissait sur son propre sort, bimana tashfiqo ala haliha al-khas. Je m'étais mêlé au groupe des pleureuses et j'éclatais en sanglots. Bimana ikhtalatou ma'a yani majmou'at al-bakiyat aw al-bukayat wa ajhashou bil-buka'. Personne ne s'occupait de moi. Je n'aimais pas Zainab. Sa disparition me réjouissait plus que je kihmel Zainab ou la disparition d'elle, يعني اختفاء ديالها كان يعني يفرحو يشعره بالسرور. Je pleurais pour bien d'autres raisons qui wa kan kibki ala hwayj khrin. Nchoufou علاش. D'abord, je pleurais pour faire comme tout le monde. Kanbki باش ندير فحال كلشي. Il me semblait que la bienséance l'exigeait. بمعنى حسن السلوك كان كيفرض عليك انك خاصك دير بحال الناس. Je pleurais aussi parce que ma mère pleurait et parce que Rahma كان كيبكي حيتاش مو كانت كتبكي et que Rahma qui m'avait fait cadeau d'un beau cabochon de verre avait du chagrin, mais la raison profonde peut-être. Alors علاش حيتاش مو تاهي كانت كتبكي و رحمة اللي عطاتو الكابوشون دو فيغ يعني تهلات فيه فمسكينه هي يعني كتالم حتى حنا نتالموا معاها. هذا سيدي محمد كيفاش كيشوف لا سيتوياسيون. مي لا ريزون بروفوند بوتيتر يعني السبب يعني الحقيقي سيتي سيل كو جو دوني ا ما مير لوسكيل ساريتا ايبويزي هي اللي عطات لامي ملي توقفات وهي عيانه يعني سالات من البكا توقفات واحد شويه هي فاش قالها لها. توت لي فام ساريتير سيسويير لو فيزاج نمسحو وجههم كي افيك ان موشوار شي وحدين من المناديل كي افيك لو با دو سا شوميس يعني كيشدوا اسفل يعني القميص ديالهم ويبداو يمسحوا بعينيهم. جو كونتيني ا بوسي دي كري برولونجي يعني بقيت كنغوت. ايلز ايسيير دو مو كونسولي كانت تحاول يعني مواساتي. ما مير مي دي
Hana gan arfou la raison بالضبط. Arrête Sidi Mohamed. On retrouvera Zineb. Arrête. Tu vas te faire mal aux yeux avec toutes ces là. Yani radit. Yani dar rasak badl yani badl yani gatalem rasak badl bhad dmou'. Octon, je lui répondis wa ana afouq. Ana machi kan yani machi bi ndir el fouqa wala kitnakhsas. كتكون كتبكي كتكون كتنخس سولا ميت ايغال كون روتروف زي با زينب يعني هذا لا يهمني اننا يعني لقاوها ولا ما لقاوهاش جو بلور باسكو جي فان فوالا سي دو ليغوني يعني السخريه هنا راه ما تيبكيش حيتاش تعاطف معاه ولكن حيتاش تو سامبلومون في الجوع ما مير مي سيزي بار لو بواني اي مونترينا كوروسي هنا دابا ردت الفعل ديال لاله زبيده شداته من المعصم ديالو لو بواني او يعني جراته يعني داته في حاله وهي كوغوسي مغتاظه او جد غاضبه مغتاظه كتعني جد غاضبه كاعي بزاف alors je déjeunais tout seul et je partis à l'école l'après-midi se passa pour moi comme les autres après-midi Je vociférais les versets sacrés. كنت أرتل الآيات يعني المقدسة آيات القرآن الكريم. يعني أنا ديك العشية أو ديك العصر كان كيدوز عندي في حال جميع يعني لي زابريميدي. Tapé sur ma planchette le soir après avoir récité ma leçon, je repris le chemin de la يعني de la maison. من بعد ما عرض يعني الدرس ديالو صافي رجع في حالو الدار. Je m'attendais de la trouver sans dessus dessous. يعني كنت أتوقع أن أجد المنزل رأساً على عقب son dessus dessous بمعنى رأسه أو رأساً على عقب كان يتسنى أن غيلقى الدار مرونة il n'en était rien يعني لم يحصل شيء silencieuse les femmes soufflaient leur feu كانوا ينفخون على يعني نيرانهم يعني باش بالمنافخ voilà اللي هما اللي سوفلي هما المنافخ الروابز remuer le ragout كانوا يحركون يعني يخناتهم ليخنا هي المرق المرقه يحركوا المرقه ديالهم اللي كيطيبوا écraser dans des mortiers de cuivre leurs épices يعني كانوا يدقون يعني توابلهم في مهاريس كما كتشوفوا في الصوره le mortier de cuivre والمهراز من النحاس والمهراز voilà je n'osais pas interroger ma mère sur les aventures de Zineb ما كنتش يعني لم أجرؤ على مساءلتي أمي على يعني مغامرات زينب. Mon père arriva comme de coutume كيف هي العادة. Après la prière de l'achat, le repas se déroula simplement, mais après l'heure du thé, maman parla des événements de la journée. Elle commença. يعني من مورا يعني الرepas كيما العادة. في الوقيته ديال اتاي ديما كتبدا لاله زبيده كتعاود que s'est-il passé demanda mon père ma mère reprit استأنفت امي tu connais Allah le fournier qui demeure à Calclier alors qu'est-ce qu'un fournier c'est tout simplement un homme qui travaille dans un four voilà اذا خدام فران صاحب فران ولا مول فران كيطيب الخبز si si tu dois le connaître Il est marié à Khadija, la sœur de notre voisin Rahma. Il y a un an, ils sont venus passer une semaine ici chez leurs parents. Ce sont des gens honnêtes. يعني إنهم أناس شرفاء. هذا اللي فورني هو نسيب يعني هذا نسيب ديال يعني رحمة وخد رحمة. Alors, ils sont venus passer leur... Voilà. Ce sont des gens honnêtes, pieux et bien élevés. Pieux, يعني توقات. Bien élevés, يعني مربي مزيان. Mariés depuis 3 ans, ils désiraient vivement avoir un enfant. يعني كانوا يرغبون في طفل بشدة. La pauvre Khadija a consulté les guérisseurs. استشارت, يعني les guérisseurs يعني الأطباء التقليديين les فقيه
les sorciers et les chouafa. Le fqa, يعني والسحارات والشوافات والشوافات sans résultat. Là, je vais m'arrêter parce qu'on est face à une figure de style qui est une énumération. Là, on est en train d'énumérer les gens chez qui la femme de Allah, le fournier, s'est adressée. Alors, on a les guérisseurs, on a les frais, les sorciers et les chouafas. Alors, à titre d'information, je vais vous donner un conseil pour vous. كتلام ديال بروميير اني باك بالنسبه فيما تلقاو شي فيغور دو ستيل وفيه بزاف ديال الفواصل ديما حطوا واحد لو دو تشكو سواء غتكون اون انيميراسيون او بيان غتكون اون غراداسيون غير هو الفرق سي كو لا غراداسيون كتدخل في نفس لو كونتكست في نفس يعني نفس السياق اولا في نفس يعني لو شون ليكسيكال الحقل اللغوي مثلا قبيله درنا على الموفمون يعني الحركة السرعة يعني لا فيتيس ديال لو موفمون سوف كو لينيميراسيون ما دخلاش في نفس السياق وما كاينش واحد التطور كو سوا يعني تصاعدي ولا تنازلي فهم فوالا il y a un an ils sont allés en pèlerinage يعني ذهبوا في زيارة يعني تبركية او سيدي علي بوصرغين خديجة se baigna dans la source استحمت في المنبع قومي او سان دو ساكريفيي ان انيو يعني حمل لانيو هو الخروف الصغير سي ديو اكزوسي سون فو اي لا يو سون بيبي دوبوي 6 جور لا جوا دو ميناج يعني فرح الاسره اي تا سون كومبل يعني في فرحتين يعني عارمة أصن كومبل يعني في ذروته دوما أون بروسيدا أو ساكريفيس دو نون يعني غدا غادي نديرو يعني تضحية الاسم اللي هي السبوع ذبيحة مون بير أوزا فيغ روماركي كي نو فوايي با دون سيت ايفينمون موتيف أنغواس يعني ما كيشوفش يعني المعلم عبد السلام الزبيدة كتعاود ليه يعني قال لها انه ما كيبانش ليا يعني سبب ديال الفزع او الجزع لونغواس هي الفزع او الجزع مي ما مير لانتيرومبي اي ديكلارا كيل ايتي انكابابل ديكوتي جوسكو بو ان ريسي يعني قطعته وقالت لي يعني انت ما يمكنش لك يعني لا تستطيع انك تسمع واحد القصه يعني حتى النهايه ديالها اتون اتون ديتيل جو كومونس ا بين بدات لي تو Jusqu'au bout, pardon, tu m'interromps tout le temps. Tu قاطعني كل الوقت. Rahma était donc invitée au baptême. Rahma يعني كانت معروضة للسبوع العقيقة et à la cérémonie du nom. Voilà, c'est la même chose. يعني الحفل ديال الاسم ديال التسمية. Son mari lui acheta une belle robe parsemée de fleurs multicolores. يعني ادريس العواد شرى لها يعني لو ماغي در رحمه شرى لها يعني واحد الفستان يعني مزركش بارسومي يعني مزركش فيه بزاف ديال الوردات يعني متعدده الالوان ملتي كولور اي سورتي سون فولار دو مارياج لو بو فولار روج ا ديكور دوازو يعني فولار اللي فيه الديكورات ديال العصافير ابيا دو نوف صافي زينب يعني ابيا دو نوف يعني لبسات زينب حوايج جداد اي ال بارتير دو بونور سو ماتان ال باسير بار الشاطين صفارين العوادين هادو اسماء ديال الشوارع tu ne vas pas citer toutes les rues de Fès dit simplement mon père يعني معلم عبد السلام قال لها ما غاديش زعما يعني تبدا يعني تذكري ليا كاع الشوارع ديال فاس Je pouffais de rire. قهقهته. يعني ضحكت بواحد الصوت مرتفع. Des yeux sévères se fixèrent un moment sur moi. يعني استقرت أعين يعني صارمة علي. يعني بين الأعين ديال الزبيدة على سيدي محمد يعني هذيك اللعبة اش داكشي علاش كتضحك. Et ma mère reprit. استأنفت. Elles arrivèrent à Arsif. La foule barrait le chemin. يعني الحشد كان يقطع الطريق
Un marchand vendait des poissons. دابا كتعاود لينا بالضبط على الرحله كيفاش داز وفين غيوقع المشكل باش غتوضر زين. Un marchand vendait des poissons frais. كيبيع الحوت طري. سمك طري. 1 franc 75 leur tal. 1 franc 75 يعني فحال تتقول فرانك او يعني 75 رطل يعني فحال قلتي الكيلو. Ajoutez-y, les poissons se vendent 2 francs 25. Bien maintenant. Ajoutez-y, le site qui est bien, يعني بفرانك و 75. Ajoutez-y, qui est bien, يعني جوج فرانك و 25. Bien maintenant, le site qui est bien, بنص الثمن. هادشي اللي غيخلي غيخلي يعطي الحدود ديال واحد يعني واحد الزحمه واحد لافول غادي تعمر على داك السيد يعني غيتكون عليه الزحام. لي جون سو باتي بور سو فير سيرفير يعني الناس كانوا يتعاركون باش يعني يتقداو. رحمة اي صافي فور بريز دون لي رومو دو سيت كويو. الوغ هاديك غادي تسطرو عليها كامله prise dans les remous de cette cohue, et cherchoua alaqat rahma wa ibnatoua fi dawamati l'izdiham. Les remous de la cohue, yani dawamati l'izdiham. Izdiham alash, bsebab tamal li ki'ardo ad l'houwachad. Une fois à l'air libre, rahma rajusta son haik, yani minit nfset l'qadiya, aslahat haikaha, et constata la disparition de Zineb. Très bien. Alors, le moment où Zineb a disparu, précisément, yani تدقيق هو هذاك الوقيته اللي كانوا الناس مجوقين على هذاك يعني البائع ديال السمك. تما فهاديك الجوقه شي داخله في شي تما فين غتختفي زين. اي لابلا كريا اموتا اموتا بمعنى اموتا لا فول يعني استغاثت بالحشد بالناس اللي معاها اللي حداها. لو مارشون سيسا سون ترافيك يعني حبس البيع والشراء لو ترافيك ici ماشي ترافيك ولكن يعني لو كوميرس. لي جون فار او سكور دو لا مير افليجي يعني اتوا لانقاذ يعني لنجدت الام المفجوعه. مي لا في ريستي انتروفابل يعني باتت الطفله يعني غير موجوده. رحمه روفان اون تو لارم توت اون لارم. Nous la consolâmes de notre mieux, le jardinier se dépêcha de prévenir le mari de Rahma. Le jardinier, c'est le mari de Fatma Bziouia. Deux crieurs publics parcoururent la ville, deux crieurs mounadiens, publics, les homards qui sont le Berraha. Parcoururent la ville en tous sens. يعني كي دوروف يعني في المدينة جميع النواحي. علاش؟ باش يبرحوا أنه اللي شاف واحد البنيته مودرة اللي شاف واحد البنيته مودرة راه عندها سبع سنين ها كيدايرة المواصفات ديالها إلى آخره. دونيغ لو سينيالمون دو لا في يعني أوصاف يعني الطفلة. بروميتون اون ريكومبونس أ سولوي كي لا غامنغي أ سي بارون يعني كانوا يعني بروميتي يوعدون الناس يعني يعيدون الناس بمكافأة أنه اللي لقاها يتلقى واحد المكافأة. Alors, pendant ce temps, nous, faibles femmes, nous ne pouvions que pleurer, offrir notre compassion à la malheureuse mère. يعني يبدأ تعاطفنا مع الأم الحزينة أو التعيسة. J'avais le cœur gros. كان قلبي حزينا. فاطمه بزويه اي موا نو بارتي مع المولى ادريس. هذه لاله زبيده وفاطمه بزويه غيمشيو المولى ادريس. مولى ادريس سي ان يعني سي ان سانكتوير واحد الزاويه لا مازار اللي معروفه بزاف كما كتشوفوا في يعني في الصوره معروفه في فاس. الوغ دون دو باغي سيركونستانس il faut frapper à la porte de Dieu et de ses saints. يعني اننا ندقوا في باب يعني الله هو اوليائه ليس cette porte c'est toujours devant les affligés. هذه يعني هذا الباب يفتح في وجه يعني المصابين او المفجوعين
الناس اللي صابتهم مصيبة. Une vieille femme surprit notre douleur. يعني امرأة عجوز باغتت يعني ألمنا. Elle nous en demanda le motif. سألت عن السبب. Nous la mîmes au courant du triste événement. يعني عاودوا لها على الواقع. Elle nous prit par la main et nous emmena à Dar Qiton. Voilà, داتهم لدار قيطون, la maison des Idrissides. يعني دار الأدارسة. Lieu d'asile هو مكان اللجوء. De toutes les abandonnées. جميع الناس المختفين. كاع اللي مدر على دارهم كيجي لهذيك البلاصة. Là, nous trouvâmes Zineb, la mqaddma, l'avait recueilli et nourri pour l'amour du Créateur. سيدة اللي مقابلات ما سميتها مقدمة. يعني استقبلاتها وأطعمتها نوري pour l'amour du Créateur بمعنى في سبيل الله. Et lui a rien de récompense. يعني أعطاتها للزبيدة ريال كمكافأة. Et nous la remercions pour ses bons soins. يعني شكرناها على حسن الضيافة. رحمة retrouva toute sa gaieté lorsque sa fille lui fut rendue. يعني استعادت رحمة سرورها وبهجتها بعدما أرجعت إليها يعني ابنتها. Ce qui est tout à fait logique. Louange à Dieu termina mon père. الحمد لله. Voilà. باش كمل أبي. Prépare le lit de cet enfant, ajouta-t-il. Il tombe de sommeil. وش دي لي فراشو راه يعني كي طيح من الناس. يعني ميت من الناس. Sous mes couvertures, les yeux ouverts, j'imaginais dans une douce somnolence, yani nu'as khafif, la maison des Idrissides. Je me représentais une vaste demeure aux mosaïques fanées. كنت اتصور يعني هو متكي وكيتخيل كنت اتصور يعني كيفاش دايره هاد لا maison des Idrissides انها منزل كبير بفسيفساء يعني فاني بمعنى بفسيفساء شاحب يعني واحد الباهت يعني باهت يعني جليج ديالها باهت بوردونونت كوم اون روش دو فوا دو فام يعني هاد الفسيفساء هي از كيفاش دير كوم اون روش يعني تجمع انا لا روش ماشي الخليه ديال النحل ولكن تجمع ديال اصوات نساء اون انستانس دو ريبودياسيون Qu'est-ce qu'une instance de répudiation fi da'wa talaq yani kitkhil f hal chi tajammu' dial al'ayalat wala voilà nisa li ki f hal chi da'wa dial talaq w dak el ghwat dialhom w el sda' dialhom daba bach fhamou hadi c'est bach ma tjikomch qadiya chwiya ghriba c'est ce qui mène même yani les élèves yani à se sentir la monotonie de retab de l'histoire c'est que ou l'ennui le malal smitou kaynin واحد les parties de l'imagination qui chouya bizarre de Sidi Mohamed hadak c'est le monde de Sidi Mohamed le khayal dialo fhamti yani ma yani ma twqfouch yani le qissa عند ou la halawa de la qissa عند imagination de Sidi Mohamed تقدر ما تعجبكمش خليكم نتوما مع يعني لي زيفينمون غيال مفهوم الوغ دو جون فام مالوروز فلا نساء تايسات اي دونفون بيردو تائهين موا اوسي جيتي بيردو دونز اون فيل ديزيرت كنت يعني تائها في مدينه ماجوره جو شيرشي اون فان ان ليو دازيل كنت ابحث عن ملجا يعني بدون جدوى اون فان جو سونتي ما سوليتود دوفينير لورد ا ميتوفي يعني احسست بوحدتي يعني اصبحت وحدتي خانقه تخنقني ميتوفي جو بوسي ان كري اون بارول دوس فان دو لوان ابيزي ما فيفر يعني واحد الصوت يعني واحد الكلمات او كلمه يعني حنينه جات باش لي تخفف حماي ما فيفر اي جو طومبي دون لو نوار راسوري مطمئنا ديتوندو مسترخيا لو سوفل كالم اتنفس بهدوء فوالا يعني هاد
هذه العباره ولا هذه الكلمه غالبا تكون مع الام ديالو للزبيده. Le jeudi suivant, Rahma pour remercier Dieu de lui avoir rendu sa fille, يعني باش شكر الله على انه رد ليها بنتها, organisa un repas pour les pauvres. غادي يعني توجد واحد الطعام ولا واحد سيفولي صدقه يعني للمساكين. Toutes les femmes de la maison lui prêtèrent leur concours. بمعنى كاع النساء ديال يعني ديال البيت قامت بمساعدتها. لالا كنزة لا شوافة aidée de Fatoma, la plus dévouée, Fatoma ici c'est Fatma Mziwiya, la plus dévouée et la plus fidèle de ses disciples. La plus dévouée بمعنى الأكثر تفانيا. تفانيا بمعنى الأكثر يعني دقة في العمل واجتهادا في العمل. Voilà. Plus fidèle, الأكثر وفاء de ses disciples, يعني في تلميذاتها. لافيغ باسكو هنا فحال تتقول لك فحال تتقول مثلا خدمه ديال مثلا رئيسه العمل متى هي الشوافه والتلميذات ديالها ولا اللي خدامين عندها با اكزومبل هما العيالات اللي كاينين في الدار اللي هما رحمه لاله زبيده فاطمه بزويه فاطمه بزويه اي دوطخ فوازين كي سون فوني اون ايد. الوغ لافيغ دو ريد شوسي كيغسلوا يعني السفلي ا غروندو étendirent par terre des nattes et des tapis usés, يعني فراشنا حصير يعني و دي تابي يعني و حصير مستعملة. فاطمة بزيوية رحمة إما مير ساجيتير autour des marmites, يعني خدامين في يعني في لي مارميت. لي مارميت هما القدور جمع ديال القدر يعني الطناجر الكبار de couscous et des couscoussiers, yani kskas. Elle cuisinait en plein air sur la terrasse, sur des feux de bois. L'une d'elles les ravitaillait en eau. Wahda minhom kanat katjib katsqihom bilma. Une autre épluchait les légumes, l'autre okhra kanat tqashir al-khodar, et la troisième armée d'une louche, louche hiya yani al-mughraf كبير اون بوا جيغونتيسك بمعنى مغرفه ديال العود كبيره. تورني لي صوص كي بويوني دون لو ريسيبيون دو كويفر, يعني كانت كدور هذاك لا صوص اللي كانت يعني كي بويوني اللي كانت يعني كتطبخ يعني في يعني في اناء النحاسي الكبير. زينب مو abandonnés à notre fantaisie, et nous مستسلمين لنزواتنا, nous courions d'une chambre à l'autre, montions en soufflant les escaliers, يعني نصعدوا يعني الدرج أو الدرجات ونحن نلهت, يعني en soufflant, recevions des nuages de fumée dans les yeux, يعني مع طالعين كي جيفو جهنا يعني نياز سحابة كبيرة ديال يعني ديال سحابة ديال الدخان كبيرة علاش حيتاش كاين طياب. accompagné de réprimandes يعني مرفوقة بتوبيخات حيتاش غاديين جايين حدا طناجر كيطيبو راك عارفين غير الصغار كيبقى توبخ عليهم عندك تخوى عليك شي حاجة عندك تحرق إلى آخره, يعني التوبيخات ديال النساء اللي كيطيبو. redescendions nous réfugier sur le palier, نجيو باش نتخباو تحت من البسطة. ne sachant que faire de notre liberté, nous attendions avec impatience, bifar et sabr, l'heure du déjeuner et l'arrivée des mendiants. يعني au sol, يعني الطلاب متسولين. Lorsque les grands plats de céramique que Rahma avait loués furent garnis de couscous, يعني الطباسل كبار اللي كرات يعني Rahma furent garnis بمنا مليئة بالكوسكوس كسكسو كوبيوزمون بوفرة أغوزي دو بويون يعني مسقية بالمرق سيغمونتي دون بيراميد دو فيوند اي دو ليغوم بمعنى فوقها يعني جب يعني هرم من الخضر واللحم يعني شي تبارك الله كبير. دريس العواد بارتي ا مولاي دريس اي ا لا ميزون دي زافوغل دو لا رو رياض جحا,
مشى يعني مولاي إدريس زرعون سيد الزاوية ومشى لدار يعني العميين باش يعيط على المساكين بوغ شيرشي سي زوت لي زوت هما الضياف. بيانتو نو زونتونديم دون لو كولوار دونتخي يعني في رواق المدخل ان بروها سكوندي. الوغ كيسكو لو بروها سكوندي هو صخب يعني ضجيج مجود دو كو دو كان. علاش؟ باسكو هذوك لي كو دو كان كيتسمعوا فحال شي يعني فحال شي ايقاع سكوندي بمعنى عنده واحد الايقاع طن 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 كل واحد كيضرب مره بهذوك لي كان يعني بهذوك العكاكز اي ديكلا دو فو كنفهموا بانهم سو سون دي مونديون افوغل طلابه عميين هما اللي غيستعملوا نورمالمون لي كان. ادريس اونترا لو برومي دون لو باسيو il fut suivi d'un aveugle à la barbe blanche guidé par un garçonnet يعني واحد دخل الاول واحد العمى يعني الحيه ديالو بيضاء يعني مقيدو يعني لي مرشد المرشد ديالو يعني غلام طفل صغير دون ديزان داني عنده واحد 10 سنين. ensuite un flot de mondions hommes et femmes se déversa dans la cour. بمعنى سيل من المتسولين يعني رجال ونساء se déversa يعني انتشر في الساحة يعني جاو بزاف. Le premier vieillard exercé sur cette foule en loque يعني العجوز أول exercé نكمل باش نفهمو exercé sur cette foule en loque une véritable royauté يعني كان ينفذ عليهم يعني سلطة يعني حقيقية. La foule, cette foule en loque, هذا الحشد من ثياب البالية يعني الدرابل والشراوط طلابة يعني حوايجهم يعني على قد الحال. Tous lui obéissaient. علاش؟ حيت هذا هو الشاف ديالهم. Il manifestait beaucoup d'égards يعني كانوا يظهروا احتراما كبيرا pour ce patriarche يعني هما عنده واحد الاحترام كبير لهذا الزعيم لو باترياك هو الزعيم. J'avais donc sous les yeux le chef des mondions au milieu de son clan. إذن قدامي كان يعني الزعيم ديال الطلابة au milieu de son clan يعني في جماعته. Tout le monde s'assit sur les nattes على الحصير et sur les tapis usés avant que le repas ne leur fût servi, ils entonnèrent un psaume, بمعنى استهلوا أنشودة دينية, où il était question de félicité qui attendent les croyants au cœur généreux. بمعنى كان où il était question, كان موضوع هاد الأنشودة هادي أو هاد المقطع يعني اللي جودو كان موضوع ديالو النعم اللي كيتسناو يعني المؤمنين داوي سميتو ذوي القلوب الكريمه بمعنى الناس اللي كيصادفوا الناس هذا الى اخره كيصدقوا الى اخره. سولا كي نوريس لي زافامي اولئك الذين يطعمون المساكين. اونور لود دو ديو يعني يشرفون ضيف الله. لو بويم سو تيرمينا باغ دي انفوكاسيون يعني سال هذا يعني هذه القصيدة هذه سالات بالأدعية afin d'attirer la bénédiction sur notre demeure يعني يعني لتجلب يعني البركة على منزلنا et surtout ses habitants على سكانها. Hommes, femmes et enfants joignirent les mains يعني رجال نساء أطفال joignirent les mains يعني قربوا يديهم فحال هكا. لي بوم اوفيرت او سييل الكفوف يعني مفتوحه للسماء. Ils récitèrent la première sourate du Coran يعني سوره الفاتحه. Je la connaissais bien cette sourate et je la récitais avec ferveur يعني كنت اتلوها بورع يعني بتخشع. Louange à Dieu maître des mondes الحمد لله رب العالمين يعني هذه لا فان ديالها. Nous passâmes nos mains sur nos visages. Voilà, nous passâmes
الحمد لله رب العالمين. Nous passâmes les mains sur nos visages. Le couscous parut autour des plats, posé à même les nattes. Les mendiants s'installèrent pour manger. Des bols de terre cuite, yani zibriyat min al-tayn, yani jbaniyat al-tayn, décorés au goudron, yani mzouqin bil-qtran, le goudron ou al-qtran, circulaient pleins d'eau. يعني كانت تقدم مليئة بالماء. Les mendiants mangeaient et buvaient avec dignité. يعني متسولين كانوا كياكلوا ويشربوا يعني يعني بكرامة. حسوش براسهم زعما محقورين ولا. Sans hâte, بدون استعجال. Sans agitation, بدون اضطراب. Rassasiés, يعني شبعين أو مشبعين أو أكلوا حتى شبع. Ils se léchèrent soigneusement les doigts. كانوا يلعقون أصابعهم. أصابع عمرك عارف ملي كتاكل كسكسو كتلعق صباعك. بعناية. S'essuyèrent avec des torchons mis à leur disposition. يمسحوا بواحد المناديل mis à leur disposition. يعني اللي محطوطين يعني محطوطين للسيرفيس. يعني قباتهم على أنهم يستعملوهم. Au signal de leur chef. Ils commencèrent la psalmodie, le patriarche, d'un chapitre du livre saint. Les murs de notre maison, qui avaient souvent renvoyé le bruit des crotales et des gangas, chez la chouafa, souvent, يعني كانوا كيردوا الصوت ديالاش ديال المجلجلات يعني ديال الافاعي وديال الكانكا يعني الاصوات ديال الليالي القناويه يعني شي شوافه اللي كانت كدير شوافه فيبري سانكتيفي بار لي فيرسي ساكري كانت تهتز مقدسه يعني بالايات الكريمه علاش حيتاش سي اون اوتر اتموسفير دابا واحد الجو جديد يعني ديني روحاني ما فيش يعني التشوافت وفيه السحور الى اخره لو شابيتر شوازي ايتي بارتيكولييرمون لون الحزب اللي تختار كان طويل il fut chanté sur un rythme plein de majesté يعني تم تجويده شونتي سي اتونسيون ماشي تغنى ولكن تم تجويده يعني بواحد الايقاع فيه نوع من العظمه Les aveugles dans leur haillon, يعني في خرقهم أو في ثيابهم البالية, clamant avec conviction, يعني يتلون بإيمان, la parole de Dieu. Revêtait une noblesse et une grandeur qui frappait l'imagination. يعني يكتسبون نبلا وعظمة تفوق الخيال. Alors, après une dernière invocation prononcée par le patriarche des aveugles, et ponctué du mot « Amin » par le cœur des assistants, l'assemblée se leva. Les cannes sonnèrent sur nos mosaïques éteinte. بمعنى رنت اصوات يعني العصي فوق يعني فسيفسائنا الباهت هي هذه بالضبط بمعنى العميين بداو كي يستعدوا باش يخرجوا les mendiants s'en allèrent multipliant les remerciements les formules de bénédiction عبارات يعني مباركه رحمه غاديوز invita les voisines et quelques femmes venues des maisons mitoyennes, radieuses, mais maintenant, mouchreqat l'ouajh, yani, fariha, sadafat, yani, nisa, yani, min l'manazil moujawar. Les rassembla dans sa chambre, leur servit un excellent ragoût de viande, yani, tabak, min al-lahm, au cardon, le cardon ou al-kharchef, l'hamb al-kharchef.
un couscous au pois chiche, couscous au hummus, des salades d'orange, yani le dessert yani le limon au sucre et à la cannelle. كتعرفوا هذيك الوصفه اللي تيديروا يعني الامهات ديالنا اللي كيدير ديسير كيديروا ليمون مع السكر ولا كانيل اللي هي القرفه مامون بريبارا لو تي على مونت توت جا كاسي يعني كانت تصرخنا غي تري فور تقهقهنا سو تاكيني ميتويلمون تداعبنا بعضنا البعض بوسي دي يويو يعني تقونا بي زغاريت. Alors, avant de se réunir pour le repas, ma mère et les autres voisines avaient changé de robe. Yani qbel ma yjiou. Yani bach yaklou, bedlou. Yani les fassatin dialo. Elles tirèrent de leur coffre les caftans aux couleurs chatoyantes. Yani jbdou men les coffres dialom, sanadiq dialom, yani qfatn, yani bi alwanin barraq. Des dfina ornées de fleurs et pour se coiffer يعني مزينة بزهور et pour se coiffer de riches foulards de soie يعني وشاحات أو يعني دي فولار ريش de soie يعني فيهم بزاف ديال يعني ديال الحرير. La fête dura jusqu'au coucher du soleil يعني بقات الحفلة حتى الغروب الشمس et se termina sur la terrasse avec d'autres يويو سالات زغاريت أخرى d'autres vœux et la promesse de se voir يعني متمنيات ووعود يعني الالتقاء يعني من جديد. Pendant tout ce temps, personne ne s'était occupé de moi. J'avais mangé avec Zineb dans un petit plat qui m'était personnel et dont mon père m'avait fait cadeau. يعني سيدي محمد كلا مع زينب في واحد البلا صغير اللي كان جاب ليه با يعني هديه. La veille de la fête du mouton. يعني الليله ديال العيد الكبير كان جاب ليه با هذا يعني هذا الصحن هذا الطبسيل. Nous avions réussi à avoir du thé que nous avions transvasé dans une théière de fer blanc. يعني شربوا اتاي في واحد يعني في واحد يعني transvasé الذي سكبناه يعني كبوه في une théière de fer blanc. Qu'est-ce que la théière هو البراد براد من التنك البراد اللي عند كاع يعني الاسر براد اللي كتلقى في القهوه ولا كتلقى يعني في الدار عندكم براد من يعني بحال القصدير حديد شويه بحال البيض جوي دو زينب يعني هذا كان عند زينب اي بور فينير نو نو زيتيون باتيو ضربوا في الاخر انا كنعرفوا بانهم سو سون دي زينمي يعني اللي ما يمكنش لهم يعني يدوزوا شي نهار بلا ما يضاربوا. La nuit, la maison retomba dans le silence. يعني عاد المنزل إلى الهدوء. Je me sentis triste, voilà. Je sortis ma boîte, la vidai sur un coin de matelas. يعني في في البط يعني فوق البطانية ديالي الماتلا. Regardez un à un mes objets. Ce soir il ne me parlait pas. Il gisait inerte. يعني كانوا يعني مستلقين يعني جامدين. موساد كئيبين. Un peu hostile. عدائيين نوعا ما. دابا راه جبد يعني لا بوطا ميرفي ديالو وخواها وكيشوف لي زوبجي. دابا راه عاوتاني غندخلوا في ليماجيناسيون. ديما حنا عندنا واحد لو باساج du réel à l'imagination. Réel, imagination, il a akhiré. Je vous dis que le paragraphe est un peu plus grave. Je vous dis que l'imagination de Sidi Mohamed, tout simplement. Ils avaient perdu leur pouvoir magique et devenu méfiants. Ils ont perdu le pouvoir magique. ماجيك القوه يعني السحريه ديالهم اي دوفوني ميفيون اصبحوا حذرين سكري كتومين جو لي رومي دون لور بواط اون فوا لو كوفركل غاباتو يعني اون فوا اغلق يعني ما لبث ان اغلق الغطاء اي سو ريفيير دون لو نوار بور سو ليفري ا مون انسو
à des jeux fastueux et délicats. بمعنى إن فسد عليهم فاقوا حسب زعما سيدي محمد شد البواطه وحطها ياك دار فيها لي زوبجي سد مشى تكا وبقى حاضرهم ياك مزيان قال لك سيدي une fois le couvercle rabattu une fois يعني تسد الغطاء ils se faqo dans le noir يعني في الليل pour se livrer à mon insu يعني بدون علمي بداو يعني العاب يعني بادخه والعاب يعني جميله كيلعبوا مع بعضياتهم ils ne savaient pas dans leur ignorance يعني في جهلهم que les parois de ma boîte à merveille يعني جدران علبة عجائبي ne pouvait résister à mon contemplation يعني لا يمكنها يعني ان تقاوم تاملي بمعنى انا نقدر نشوفهم انا اش بغى يشرح لينا ما تقدرش الجدران تخيلوا معايا هذه لا بوطا ميرفي الجدران ديالها يعني ما يقدروش يقاوموا يعني التامل ديالي بمعنى انا كان يعني واخا مسدوده كنشوف شنو داخل الوسط صفر مون انوسون pardon mon innocent cabochon de verre grandit كبر se dilata atteignit des proportions d'un palais de rêve. Alors, ici, on va s'arrêter. C'est une figure de style, voilà, qui est une gradation ascendante ou bien croissante. Alèche. Mon innocent cabochon de verre, Hajar Yelus Zoujaji, grandit, kibir, se dilata, tiamet dada, jibbet, atteignit les proportions d'un palais de rêve. Yani, belara, hajm, qasr, ou qasr, min al-ahlam. Bimena, kibir, تمدد ولا قدو قد قصر بمعنى ici on a tout simplement une gradation qui est ascendante علاش قلت لكم هنايا فاش يكونوا فواصل نشك ما بين gradation ما بين énumération parce que na عندي le même champ lexical نفس الحق اللغوي اللي هو le volume الحجم التطور ديال الحجم l'évolution ديال le volume صغنا d'étoffe précieuse يعني تتزين بأقمشة يعني نفيسة لي كلو لي بوتون دو بورسولين يعني مسامير أزرة من يعني الخزف لي زيبانغل فيليلات لي بيرل شونجي اون برينسيس مجوهرات لي يعني تبدلات ولات يعني أميرات اون اسكلاف يعني رقيق أو عبيد اون جوفونسو مراهقات pénétrèrent dans ce palais. تقتحموا هذا يعني هذا القصر. Jouèrent de douces mélodies. يعني ألحانا عذبة. Se nourrirent de mets raffinés. يعني تأكلوا أكلات فاخرة أو وجبات فاخرة. Organisèrent des séances d'escarpolettes. يعني تقوموا بلعب أو حصص الأرجوحة كما كتشوفوا في الصورة هذه هي الاسكاربوليت الزعلولة فولير دون لي زارب بور ان كروكي لي فروي يعني لي قدمي الفواكه ديسبارور دون لو سييل سور ليل دو فون اون كيت دافونتور جوفري لا بواط افيك دانفيني بريكوسيون افان دو جوير بلوز انتونسيمون يعني فتحت العلبة بحذر بالغ انفيني بريكوسيون انتونسيمون بان بشده اكبر بالعرض لو سبيكتاك لونشونتمون ديسباري السحر اختفى السحر سو تروفي سامبلومون ان كوبوشون دو فير دي بوتون دي كلو سون زام بدون روح اي سون ميستير بدون غموض يعني شنو بغا يوضح لنا انه اون فوا حل لا بوطا ميرفي صافي يعني سبيكتاكل هذاك العرض وقف بقات شي كيلعب ماشي سيت كونستاتاسيون في كرويل هذا المنظر يعني كان يعني مرعبا جيكلاتي اون سونغلو اجهشوا بالبكاء هذه نورمالمون خصها تكون صافي تلصقات وتحفظات لكم باسكو كنعاودوها مرارا وتكرارا ما مير سور 20 بارلا دو فاتيك يعني تكلمت عن التعب مومنا دورمير وقالت لي بانك راك عيان صافي داتني مشي الناس
أنا سيدي محمد. Voilà. Fin du troisième chapitre. Merci. نشكركم. À la prochaine.